السلام علیکم پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے؟ امید کراں کہ خیریت نال ہوسو۔ الحمدللہ اساں وی ٹھیک ہیں۔ اساں تہاݙے بھرا الویندے پئے ہیں یعقوب گبول ولاگ دے ناں دا ساݙا چینل ہے۔ ساݙے چینل کوں سب کنے پہلے سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ اور اساں چوٹی زرین دے ہک دکان تے ٻیٹھے ہیں، اساݙے دوست ہن ذیشان خان، انہاں نال ہی تھوڑی ڳالھ کرویسوں۔ اور اساں آ کے اتھاں بڑے خوش تھئے ہیں۔ ماشاءاللہ انہاں دی پرچون دی دکان وی ہے، نال بک سینٹر وی ہے، تے اوندے بعد مقصد ہے اے صوفے سیٹ لڳے ہوئے ہن۔ تے اساں کوں آن اتھاں ٻلہائے نے، خاطرداری کیتی نے۔ اساں کوں ولا اے وی آکھے نے کہ اساں چاہ ہی تہاݙے خاطر منگویندے پئے ہیں۔ ذیشان خان کنے پچھدے ہیں کہ واقعی اساں کوں چاہ پلیندن یا ایویں مقصد ہے اساں کوں ٻلہائے نے، کیا حال احوال کریندن۔ اے اساں انہیں پچھدے ہیں۔ اے اساݙے سوہݨے تے من موہݨے بھرا ذیشان خان۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیریت ہے؟ سردار یعقوب خان سئیں ساݙے ٻہوں پیارے سنگتی ہن، ماشاءاللہ سئیں، ہݨ دے نہیں، بچپن دے سنگتی ہن۔ ماشاءاللہ سئیں، انہاں دا اخلاق، پیار، محبت ساکوں انہاں ولا ولا چھک کے ویندے۔ انہاں دی بڑی، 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 بلکہ ٻہوں زیادہ مہربانی ہے سردار صاحب کہ ساݙے کول تشریف گھن آئن۔ کݙݨ دا آہدے ودے ہاسے کہ سردار صاحب آؤ ساݙے کول تشریف گھن آؤ، کوئی چاہ پاݨی پیو، تاں سب خدمت دا موقع ݙیو، لیکن کوئی نہ صاحب۔ اڄ ایویں زبردستی والی ڳالھ ہے جی، ہݨ فون تے چڑھ ڳئے تاں ماشاءاللہ مسئلہ ہے۔ اے انہاں دی مہربانی، ولا ولا توں آہدے پئے ہیں۔ اڄ ساݙے کول آئے تاں الحمدللہ۔ سُݨ گھنو، سُݨ گھنو، کجھ اساݙے گلے ہی سنگت کرݨ دی ٻیٹھی ہے یار، اساں کیڑھے یار تیکوں نہ کیتے پئے۔ نہ، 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 کوئی نہ، کوئی نہ، کوئی نہ، ہاں۔ اساں نہ تاں کنا کیتے۔ بھائی جان، تہاکوں لڳاتار ݙیکھاں، چلو ٹائم ہی کائنی سردار صاحب، چلو، اڄ اساں کوں ٹائم مل ڳئے۔ بالکل۔ اساں چاہ پینے ہیں۔ مسائیں ٹائم کڈھن، انشاءاللہ تعالیٰ اساں جی وی آئی پی چاہ انہاں دے منگویندے ہیں۔ آدھے تاں پچھوں سامان اپݨا لاتے، سامان ݙکھا سڳدے ہیں ویور۔ چلو، اے چاہ خاطر اساں اپݨا کیمرے کوں نہیں روک ݙیندے پئے ہیں۔ چاہ دی خاطر۔ کھیر لاتے پچھوں۔ اے ݙیکھا ہے، کوپ تاں ماشاءاللہ ڈھیر سارا رکھی ٻیٹھے۔ او کھیر لاتے بھائی، پچھوں بٹے ݙیکھو، ݙیکھو، کھیر تے رکھی ٻیٹھا۔ اے ݙیکھو، ݙیکھو ہݨ اساݙا نصیب، اساں کوں چاہ پلاون نہ پلاون۔ تہاکوں اساں انہاں دی دکان دا نظارہ کریندے ہیں۔ ماشاءاللہ دکان ٻہوں ہی خوبصورت، اعلیٰ قسم دی دکان بݨی پئین۔ اے ݙیکھو، اے بک سینٹر ہک سائیڈ دے اُتے اور ایں سائیڈ دے اُتے پرچون ہے۔ پرچون وی ماشاءاللہ رنگ لئی پئی ہے ساݙے بھرا دی دکان کوں۔ تے اساں اتھوں آئے ہیں تے اے ٻاہر دا ماحول، شیشے بند دکاناں، تے ٻاہر دا ذرا دیدار کر گھنسو۔ اور اساں ایں کنے ٻہسوں، اساں بغیر چاہ دے اٹھݨا ہی کائنی ایں کنے۔ ڳالھ تاں ہووے کھری، سدھی ڳالھ۔ سردار صاحب، اساں تاں کوئی مٹھائی وی نال کھویندے ہیں پر۔ اچھا۔ بالکل صحیح۔ ٻیا کیا ہووے؟ بابا، اتنا مٹھائی مشہور کتھوں دی ہے؟ سردار صاحب، ایݙے درکھاݨے مارکہ دی مٹھائی ہے، بھٹے مارکہ دی۔ اچھا۔ بڑی اعلیٰ قسم دی، والا ملکے دا سونا لوا۔ مقصد ہے اساں ہݨ اپݨے ویوراں کوں اڳلی جیڑھی ویڈیو ݙکھالوں، ایہا ہی ویڈیو ݙکھالوں کہ ضرور، ضرور، ضرور۔ اتھوں دی اساݙی مٹھائی مشہور ہے۔ سونا حلوہ کھویسوں تاں سردار صاحب، اڳلے ویڈیو دے وچ انشاءاللہ کیسوں۔ اچھا۔ کیویں کھادا نے، کیویں ہے۔ اچھا۔ اعلیٰ قسم سونا حلوہ ہے۔ چلو، اساں کوں ٻئی ڳالھ وی ݙسا ݙتی نے بھئی اتھوں دی مٹھائی وی مشہور ہے۔ چلو، اساں اتھوں دے اعلیٰ قسم دی مٹھائی وی انہیں کنے کھاوݨی ہے ݙوجھی ویڈیو وچ۔ انشاءاللہ تساں ساݙے نال رہݨے اور اساں بار بار اساں ایہو اپݨے ویوریں کوں آہدے ہیں کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے اور ایں ویڈیو کوں پورا دا پورا ݙٹھا کرو۔ تے ایں ویڈیو دے اختتام دے اُتے اساں اپݨے پیارے ویوریں کنے اجازت منگدوں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو اساں اچھی کنے اچھی کنے اچھی گھن کے آسوں۔ امید رکھدوں کہ اساݙی اے ویڈیو پیاری اور سوہݨی لڳی ہوسی۔ ایں اختتام دے اُتے اساں منگدے ہیں اپݨے پیارے ویوریں کنے اجازت۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اللہ حافظ۔